بنگیج پہ ہاوند ءِ نام ءَ کہ جہان ءِ ہالک ءُ مالک انت۔ اسٹیج ءِ سر نشتگیں منی واجہ، منی معزز دانشور، نبشتہ کار، وتی پڑانی توکا مزنیں نام ءُ توار دارنت۔ دیوان ءِ توکا بانکیں گوہار واجہاں۔ دوستاں چہ پیش من کہ شمئے منتاں بگراں ءُ گپاں وتی گونڈ بداراں۔ من وتی گپاں دو بہرا گوشگ لوٹاں۔ یکے ایش کہ مرچیگیں روچ 21 فروری ءَ ماتی زبان ءِ روچ ءَ، تو اے ہبرا ما درا منوگر ایں کہ ما یک راج ایں، یک قوم ایں، مارا یک سرڈگارے ہست ایں ءُ مارا یک شریں شہدیں زبانے ہست ایں۔ تو اے چیز مارا چارگ لوٹاں کہ وہدے کہ ما یک راج ایں، سلوگیں سرزمین بلوچستان منا ہست ایں، پدا منا یک شہدیں زبانے ہست ایں، گڑا ما پرچے چو وترا احساس نزوری تو وترا دور دیں؟ پرچے وترا کمتر سرپد بدیں؟ منی ثقافت، منی دود ءُ ربیدگ، ایشی راجدپتر ءِ کچ ءُ کساس سک مزن انت۔ منی زبان ءِ کچ ءُ کساس، منی زبان ءِ راجدپتر ہمینچو کوہن انت کہ بلوچ ءِ جند کوہن انت۔ گپ ادا کہ رسے کہ وہدے کہ ما ہخامنشی دور ءَ ایران ءِ توکا چاریں، انچو واجہ ڈاکٹر خلیل عاشق صاحب ءَ ذکر کو، گڑا اے دمگ ءَ وہدے کتیبہ ہم بچاریں، ما بیستون ءَ بچاریں، سنگنوشت ءَ بچاریں، گڑا کوہنتریں زبان اے دمگ ءَ آ کہ ایرانی گوشاں کہ متروک پرشین ءَ، بزاں کہ آ شریں دروشم ءَ بلوچی زبان ءَ۔ کتاب بہ زبان داریوش آئی توکا نبشتہ کنگ بیتے کہ اے زبان، اے سرڈگارے کہ کیسپین سی علاقہ ءِ دمگا کہ گوشگ بوتا، نبشتہ کنگ بوتا، آ زگریں ءُ شریں بلوچی، انچو کہ واجہ سید ظہور شاہ ہاشمی وتی گپا وتی کتاب ءِ توکا ذکر کنت۔ اے دراہ مئے کوہنیں گپاں کہ ما چطور پہ وتی زبان ءِ راجدپتر ءَ شوہاز بہ کنیں۔ ایشاں درو سرپد انت، مئے زبان کوہنیں زبان انت۔ نی گپ ادا کہ سر بیت کہ اے زبان کہ کوہنیں ہندگیں دور ءَ، اے ٹیکنالوجی سائنس ءِ دور ءَ اے زبان ءَ ما چطور دیما برت کنیں؟ گپ جست ہمیش انت۔ نی ما بیا بنندیں، بریویں، بجیڑیں کہ منی زبان گار بیگ ءَ، پہ گریوگ ءَ، پہ جیڑگ ءَ منی زبان دیما نہ روت۔ زبان چطور دیما روت؟ زبان گپ جنگ ءَ گوں دیما روت، زبان چہ وانگ ءَ دیما روت، زبان ءَ مہر دارگ ءَ گوں دیما روت۔ ما میار کنیں، بسے تہا نشتگیں، گڑا کش ءِ مردم کہ بلوچے، ما بلوچی نہ کنیں کہ یکے منا کلاگ بزیری۔ یا ما ہوٹلے ءَ نشتگیں، ما وتی کش ءِ مردم بلوچی نہ کنیں، پرچہ کہ یکے مارا گپ جن کہ چونیں زبان ءَ گپ جنگ ءَ۔ وہدے کہ اے تفکر تئی ذہن ءَ بیت، تو ہچ وہد وتی زبان دیما برت کت نہ کنے۔ اول سرا وتی زبان ءَ انچو شہید صاحب دشتیاری گوشی، ہر مردمے ہر وڑیں زبان ءَ گپ جنگے تو آئی ءَ گوں مخاطب بئے، گڑا آئی ءَ گوں بلوچی ءَ مخاطب بہ بئے، تاکہ اے مجگ ءِ تہا برو کہ یک زبانے کہ بلوچ ءِ سرا گپ جنگے۔ ما وتی ہمسایہ ءَ گوں بلوچی نہ کنیں۔ اگر یک لوگے درآمدے، 100 لوگ بلوچانی گپ، مارا آئی زبان ءَ گپ جنیں، بژن ءِ گپ۔ تو پرچے چو احساس نزوری ءَ روگا ئے؟ پرچے چو احساس کمتری ءَ روگا ئے؟ منی پیرک، منی بن پیرک زامجان بیتگاں، بیتگاں، بلے تو چی ئے؟ تو چچو کہ زبان ءَ مہر دارگا ئے؟ تو چچو کہ دود ربیدگ ءَ مہر دارگا ئے؟ اے یک جستے۔ نی ما کائیں بنیادی گپ ءَ کہ زبان دیمروی چطور کنت؟ زبان ہما وھد دیمروی کت کنت کہ وانگجاہاں وانینگ بہ بیت۔ ما وتی اسکول ءِ توکا انچو واجہ ڈاکٹر ناصر صاحب گوشگ ءَ، تا آ وہدی زبان کہ وانینگ مہ بیت، تو ہمینچو آئی سرا کار بکن، سرکان حکمن ہچ بیت۔ زبان بایدے مئے وانگجاہاں وانینگ بہ بیت۔ مارا اے زمانگ ءَ شگان جتگ، کجام گالوارا وانینے؟ بلوچی زبان نبشتہ کار، نبشتہی دروشم نہ انت۔ خلیل عاشق صاحب، میں ایک دفعہ کراچی یونیورسٹی میں اپنے رجسٹرار سے ملا، تو میں نے 2013 میں کہا کہ بلوچی زبان سرٹیفکیٹ کورس میں شامل کیا جائے۔ انہوں نے مجھے کہا، کیا بلوچی زبان لکھی جاتی ہے؟ جو کہ خود ماہر لسانیات ہیں، ڈاکٹر، ان کا نام ہے ڈاکٹر کلیم رضا صاحب۔ کلیم رضا صاحب نے جب مجھے یہ بات کہی تو میں نے سید ہاشمی کی ڈکشنری، باقی کتابیں میں نے لے کر گئے، وہاں پہ ان کے ٹیبل پہ رکھا، میں نے کہا، یہ میری زبان ہے۔ تو وہ مجبور ہوا، تو اس دن انہوں نے تسلیم کیا کہ بلوچی زبان بھی لکھی جاتی ہے۔ تو واجہ اے چکے برائے ماہر لسانیات، آئی اے سرپد ہے کہ بلوچی زبان ءَ یک رہبندے ہستے، گڑا ما کجا گریوگا آیاں؟ من وتی سرڈگار ءَ اجنبیت محسوس کنگا آں۔ من کایاں ڈاکٹر مالک صاحب و ایدگہ مردم کہ مزنیں مستر ءِ سرا انت، آ گوشاں بلوچستان توکا تمام زبان پڑھائی جائے، درا زبان وانگ بباں، پشتو، براہوئی، کہ من، براہوئی بلوچی کہ منی ماتی زبان انت، بلے پشتو وانگ بی، سندھی وانگ بی، نظر دگہ زبان بازے کہ ہزار والی زبان آ وانگ بباں، بلے گندے کہ دگہ صوبائی وڑا نہ انت۔ دگہ صوبائی فقط آ صوبائی زبان وانگ بیا، بلے بلوچستان 20 زبان دگہ وانگ بئیگ انت۔ تو بزاں ایشی کہ تو وتی زبان ءِ بستار ءَ نزانگا ئے، تو وتی جند ءَ سرپد نہ بیگا ئے۔ ترا باید کہ وتی زبان کہ آ تئی بلوچ ءِ، تئی بلوچی زبان ءِ، تو آئی اہمیت بدے۔ ما پدا 2013 جناب کہ ڈپلوما کورس، سرٹیفکیٹ کورس کراچی یونیورسٹی ءَ بنگیج کتا، مرچی اے فورم ءَ من پدا ہم گوشاں، یک مزنیں جدوجہدے ءَ رند 16 فروری ءَ پدا یک برے اعلان کنگ بیت۔ اے جہد ءَ پد کہ بلوچی زبان کراچی یونیورسٹی ءَ ایز اے مائنر سبجیکٹ وانینگ بیگ ءَ انت۔ وہدے کہ یک چوشیں ادارہ ءِ توکا وتی زبان ءَ مطالعہ کنے، وتی زبان ءِ سرا کہ تو کار کنے، گڑا آ روچ دیر نہ انت کہ کراچی یونیورسٹی لیول ءِ مزنیں شاہدربر ءَ نبشتہ کنگ کہ بلوچی ڈپارٹمنٹ۔ و ادا سوبمندی آ روچی گڑا اے سید ہاشمی ریفرنس لائبریری ادارہ، بلوچی اکیڈمی، بلوچستان اکیڈمی، گڑا بوسٹ کنن دیما رونت۔ گڑا وانگ دی قاعدے دیما، گڑا مردم کہ ریسرچ و پٹ پول کننت۔ وہدے کہ زبان مارکیٹ ءَ کشگ مہ بی، بازار ءِ زبان کنگ مہ بی، تجارت ءِ زبان مہ بی، کاروبار ءِ زبان مہ بی، تہنا لوگ ءَ گپ جنگ ءَ ہچ زبان دیما نہ روت۔ ما باید اے امام بخش مارکیٹ ءَ، جھٹ پٹ مارکیٹ ءَ، لی مارکیٹ ءَ، ادا کہ دکاندار بلوچ آں یا بلوچ نہ آں، منی ہمے زالبول کہ ادا نشتگ آں، دکاندار ءَ پیسہ برو بلوچی بہ کناں۔ چیا کہ آ پروڈکٹ ءَ دئیگ ءَ، آ بائر ءَ، تو کسٹمر ئے، تو کہ بلوچی گپ کنے، آ مجبور ئے لفظ یاد بہ کنت۔ ڈاکٹر ءَ کہ تو روئے، تو بلوچی وتی گپ ءَ بہ کن۔ رندا کہ بگوشی، آ ڈاکٹر ہم بلوچی کا، آ دکاندار ہم بلوچی کا، آ بس کنڈکٹر ہم بلوچی کا۔ گڑا زبان دیما روت۔ ما پرچے چو احساس کمتری ءَ اردو وتی زبان تہا کتا، دگہ زبان کہ بہ کشے گا ما زبان وتی لوکا مان کتا، انچو کہ واجہ جی آر ملا گوشی، تو منی زبان کشگ ءِ رندا ئے۔ اگاں چو مہ بیت، یک دپی ءَ دو زبان بیت کت نہ۔ منتوار۔